ههڙي هي ماسي گلان، ڇا ته ڪڪڙيون ڌاريون اٿئي. اڄ ته هڪڙي ته چورائينديمانء، پوء ان اتواري ديسي ڪڪڙ جو مان سوپ ڪارن مرچن ۾ ٺاهي پيئندم. پر هوء ڪاٿي اٿس؟ هيء ته ٺومي اٿس، جيڪا مون کي وڻندي آ. ڪاري ڪڪڙ، جنهن سان پنهنجي به دل اٿس. هن! ڪاڏي ڪنهن کڻڻي ته اڄ مون کي اها آهي. اها پڪ ڪمري ۾ لڪائي هوندئي. مار پيس. الله ڪري ته ننڊ پئي هجي ته جي مون کي ڪڪڙ کائڻ ۾ آساني ٿئي، نه ته پادر ئي پادر هڻندي. آنو به هت ڪنهن نه ڏنو اٿس ڪڪڙ اڄ. هت ٻڌي اٿئين. معنيٰ هن جو موت اڄ هت لکيل آ ڪڪڙ جو. اڄ ته مان ڪاري مرچ ۾ توکي ٺاهي کائيندم، صفا ڏنڊي ٿي پوندم. لاٿس، توکي مان ڪاٿي ڪاٿي نه ڳوليو. لهه ڪري هن گلان کي رڳي خبر نه پئي، نه ته بوٽ ئي بوٽ مون کي هڻندي. هليا ٻچڙي هل مون سان، رڳي کنڀڙ نه هڻجانء مون کي، هليا. آهي به ماسي گلان مهانڊري، ات ته ڏس. پر جورابا ته نه پارايا اٿئينس. هليا، توکي مان کڻان. هليا منهنجي ٻچڙي. اڙي هيڏي اچ، هيڏي ڪاڏي ٿي ڀڄين. حرڪتون به ماسي موران جهڙيون اٿس. هيڏي، هيڏي چپ ڪر ته پئي نه گلان کي خبر، ڪري نه منهنجي ٺوڙهي. اما، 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 بيبي ڪڪڙ ٿي چورائي وئي. ها، هي ڇا ٿي ڪري؟ هيڏي آ، هيڏي آ. ڪاٿي مئي، ڪاٿي ڇتيون ٿي ها، ڪاٿي مان ڪڪڙ چورائي. باقي هي ڇو ڪڪڙ کنئي ٿي منهنجي؟ اڙي مان هٿ پي لائي ڏسان. هيڏي آ، هيڏي آ، هيڏي آ، مان چوان ٿي هيڏي اچو. مان ڪاٿي ڪڪڙ کنئي توهان جي، مان ته ڏسان پي ويچاري کنگهي پي رات کان وٺي ايڏو پي کنگهي جي موران کنگهندي آ نه، ائين ويچاريء جي ڇاتي وٺجي وئي. ڇاتي وٺجي وئي، تون ڊاڪٽر آن ڪڪڙن جو هان، منهنجي ڪڪڙ جو ئي نالو موران آ. ها، متان تون ڪڪڙ کي ائين سمجهين ته هيء ڪا عام ڪڪڙ آ ته ڪڪڙ تون کنئي پئي وڃين. مان ڪڪڙ ڪانه پئي کڻان، مان ڏسان پئي جورابا ويچاريء پاتا آهن، جرسي پارائي اٿوس، ايڏو سيء لڳو پيو. تنهنجو ڪهڙو ڪم، جورابا پارايانس، جرسيون پارايانس، حلوا کارايانس، تنهنجو ڪهڙو ڪم. منهنجي دل واري ڪڪڙ هيء آ، جيڪا مان پنهنجي ڀرسان ٻڌندي آهيان، پوء مون کي ننڊ ايندي آ. پوء ٻاهر هن کي ڇو نٿي ٻڌين تون؟ ڇو ٻاهر ٻڌانس؟ ها؟ ۽ ڪمري ۾ ٻڌيون ويٺي آهين. ڪمري ۾ ٻڌيون ويٺي آهيان ته منهنجي دل محبت هن سان آ نه ڪڪڙ سان منهنجي هيء ڪڪڙ مون کي ڏني ابي جن ڏاج ۾. ڪا هن جي ننڍڙي عمر آ ڪڪڙ جي توکان عمر ۾ وڏي آ. تون ننڊ به نٿي ڪرين ماڻهوء کي ننڊ ڪرڻ کپي هيء ڇو چيلي رکي اٿئي پنهنجي. هيء ڇوڪري منهنجي آئي آ ڏوهٽي گهمڻ آئي آ ڳوٺئون. وڏي شيطان آهي تون منٽ ۾ ٽپال پهچائيس ڪڪڙ ٿي چورائي. اما اما تون به چئه نه اڳي چوزا ڪي ٻلو کڻي ويو هيء هيء کڻي وئي ته هيء. تون آ اهو ٻلو. ڪاٿي مان چوزا کڻان. مان ڪڏهن چوزا ڏٺا ئي ناهن ته چوزا هوندا ڪيئن آهن. چوزا ڪيئن هوندا آهن. مان چوانء ٿي جنهن در ٽپيان نه ٻيهر ته ڄنگهان هن وڄڻي سان ڀڃنديمانء. اڙي توکي ته مان ٺاهيندم ڏسان ڪيترا ڏينهن ٿي هن سان رهين. چمچائپ ٿي وڏي ڪرين ويٺي، تون نڪر ٻاهر رڳي ۽ مون کي ڪهڙي. ڇو ڇو ڇوڪر کي ڌمڪيون ٿي ڏين هان ڇا جي لاء؟ مان چوانء ٿي هن جا ڄونڊا پٽي گهٽيء ۾ ٺوڙهو ڪري اماڻيس. ها ها مون کي رڳي هٿ لايو، مان ڪا ڪڪڙ چور هان ڇا؟ ڪڪڙ چور ناهين تڏهن ڇا آهين؟ تون ته جڏهن چوزا اسان جا چوري ٿي ويا هان، ڇوڪري تنهنجي مٿئون بڪي ٿي ته ٻلي نه کنيان ها، نه ڏس ته ٻلي جو نالو هيڏو ٻلي پئي ٿي چوزا کائيندي اها وڃي. توري ڏوهٽي هونئن ئي مون تي سڙندي آ. جان آ ليڊر تو تي سڙندي آ. اسان ٿا ڪڪڙيون چورايون اسان کي پنهنجا ڪڪڙين جا فارم هائوس آ. وڏا فارم اٿو وڏا انڊي جي لاء سڪندي وتندي آ ڪيترا دفعا ته انڊا منهنجا چوري ٿي ويا آهن ها. ها هيء چورائي ويندي هوندئي نه. اڙي چپ ڪر هاڻي چپ ڪر جيڪا ڳالهه هن چورائي هوندئي نه هن چورائي هوندئي نه. اڙي مان کي ٽڦڻي ته کڻي ڏي، مان کي ٽڦڻي تپائي کڻي ڏي تئي تون ته مان هن کي ٽڦڻيون ئي ٽڦڻيون ٿي هڻانس ها. هيء ڪاڏي ويندي؟ هيڏي بيهه ته، هيڏي بيهه ته، پڪڙيس، پڪڙيس، باهه ڏئي ساڙيانء. مان چوان ته ڪڪڙيون ڪو ٻلو هريو آ، ڪتو هريو آ، ڪير هريو آ، ڪو ٻاهريون نه ڏس ته هيء پاڙي جي گهر جي ٻلي. ڪاهي ٿي پئي اچي هني نه هني ٽيم ڀت تو ٽپو ڏني بيٺي آ ڪمل چورو گم آ ڪمل انڊو گم آ ڪمل ڪڪڙ پئي کڻي منهنجي اهڙي محبت واري ڪڪڙ منهنجي مان صدقو وڃان ڪڪڙ تون هيء ڪا ڪڪڙ آ ڇا ماڻهوء کان سٺي آ ڪڪڙ هيء ڪڪڙ آ ائين هن جي لاء ته مان چڱو ڀلو ڪڪڙ ٿي ڳوليندي وتان ته ڪو ڪڪڙ به ملي هيڏانهن معتبر جاگير جو ڪڪڙ هجي جيڪو مان هن سان ميلاپ ڪرايان باقي عام ڪڪڙ سان مان هن جي شادي ئي نه ڪرايان. ها ڀلي نه لاهي انڊا ته نه لاهي اهو منهنجي سر جو سائين آ ڪڪڙ. چيو اٿم هيڏي هن کي ويچاري ادي هادن کي ته مون کي جاگير جو ڪڪڙ ڏي جاگير جو. جاگير جو ڪڪڙ گهرائيندس ادي هادن کئون.